سوکھے سوکھے تاں یار نئیں ملدے، سونہہ بݨیندیں تاں شاعری کر۔ قابل صد احترام استاد الاساتذہ جناب فیض بلوچ صاحب، جناب صادق صاحب، اطہر خانانی صاحب، عبدالمجید بھائی صاحب، معزز حاضرین، ناظرین، سامعین، میں سب توں پہلے واجد تھلوی دا شکریہ ادا کریساں جو کافی عرصے توں بعد اے میلے تے کٹھ تاں تھیندا رہ ویندے۔ میں ہک پروگرام بلوچ صاحب دا بھگتایا ہا، اوں توں بعد میں کافی عرصے دے بعد اڄ میکوں اے اعزاز ملدے جو میں بلوچ صاحب دی سرپرستی وچ تساں دوستیں کوں سبق سݨیندا پیاں جو دل دھوپ تے پن تیݙی وستی دے، توں وی دل دی دھوپ دھوائی ونڄ۔ دل دھوپ تے پن تیݙی وستی دے، توں وی دل دی دھوڑ دھوائی ونڄ۔ متاں کل نہ مہلت وقت ݙیوی، اڄ نواں پوچ پوائی ونڄ۔ توں پھر سڳدیں، تیݙی مرضی ہے، خود آپ تے تھورا لائی ونڄ۔ بہلول تاں نئیں، پر صادق ہے، دل رنگ ݙیندے رنگوائی ونڄ۔ بہلول تاں نئیں پر صادق ہے، دل رنگ ݙیندے رنگوائی ونڄ۔ ہر شے دی اپݨی حد ہے پئی، ہے زندگی دی حد ساہ توݨی۔ رہ ویندن غرضاں سینے وچ، ہے ساہ دی طلب نگاہ توݨی۔ جئیں ستری ہن ساہ کمرے وچ، پڄ ویسن ساہ اوں شاہ توݨی۔ ہے صادق دوڑ حیاتی دی، ایں جا کولوں ایں جا توݨی۔ ہے صادق دوڑ حیاتی دی۔ حیاتی دی، ایں جا کولوں ایں جا توݨی۔ اور میں واجد تھلوی دی ناراضگی دور کرݨ سانگے جو میں ہیݨا تھی نہ میں وینداں، ونڄ آپ منیندا او ڄاݨے۔ میں ہیݨا تھی نہ میں وینداں، ونڄ آپ منیندا او ڄاݨے۔ اے اوندا بھت گھاٹا، میں سب غلطیاں خود ذمے لیندا او ڄاݨے۔ اے کیہیں جھیڑے ول کھچ جھیڑے دی، میں آپ بھنیندا او ڄاݨے۔ جیویں تھیندے راضی میں صادق کوں آپ کریندا او ڄاݨے۔ میݙے بعد جݙاں اوندی نہیں نبھدی، میکوں یار منیندے او ڄاݨے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے سئیں۔ میݙے بعد جݙاں اوندی نہیں نبھدی، میکوں یار منیندے او ڄاݨے۔ اے سارا فیصلہ دل دا ہے، دلدار منیندے او ڄاݨے۔ ایں پیار پریت دے جھیڑے دی خود ہار منیندے او ڄاݨے۔ میکوں صادق ادب دی دھرتی دا سردار منیندے او ڄاݨے۔ کیا کہنے۔ اور دوستو، اللہ تہاکوں دیر کر سلامت رکھے۔ میݙے انہیں شعریں تے توجہ فرمیسو۔ میں جناب فیض بلوچ صاحب کوں سبق سݨیندا پیاں جو ہک وقت ایجھا آسی، کوئی نہ کہیں دا ہوسی۔ ہک وقت ایجھا آسی، کوئی نہ کہیں دا ہوسی۔ راتیں دے شر توں ہٹ کے ݙینہہ کوں لٹیج ویسوں۔ ہک وقت ایجھا آسی، کوئی نہ کہیں دا ہوسی۔ راتیں دے شر توں ہٹ کے ݙینہہ کوں لٹیج ویسوں۔ توڑے جو پھل گلاب ہیں، بھاندے ہیں جڳ جہاں کوں۔ اے وی تاں ساکوں علم ہے ترٹ کے دپیج ڳئے۔ توڑے جو پھل گلاب ہیں، بھاندے ہیں جڳ جہاں کوں، اے وی تاں ساکوں علم ہے ترٹ کے دپیج ویسوں۔ در دی دیوار ہک اے، ویڑھے دا در وی ہک اے۔ در دی دیوار ہک اے، ویڑھے دا در وی ہک اے۔ ماء پیو دے ہنڄ ہک ہیں، ہک تھی ونڈیج ویسوں۔ ماء پیو دے ہنڄ ہک ہیں، ہک تھی ونڈیج ویسوں۔ دھرتی دا اڄ سبھا ہیں، مولوی صاحب، دھرتی دا اڄ سبھا ہیں، ہر کہیں دے سر دی چھاں ہیں۔ دھرتی دا اڄ سبھا ہیں، ہر کہیں دے سر دی چھاں ہیں۔ توڑے جو سوہݨے وݨ ہیں، ہک ݙینہہ کٹیج ویسوں۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 شعر ہے یار، صادق صاحب، شعر ہے، واہ، واہ۔ دھرتی دا اڄ سبھا ہیں، دھرتی دا اڄ سبھا ہیں، ہر کہیں دے سر دی چھاں ہیں۔ توڑے جو سوہݨے وݨ ہیں، ہک ݙینہہ کٹیج ویسوں۔ فیض بلوچ صاحب، سارے حاضرین، میݙے شعر تے اللہ واسطے توجہ۔ موسم دا گھن نہ بھالا، ماڑے نصیب ساݙے۔ موسم دا گھن نہ بھالا، ماڑے نصیب ساݙے۔ ہیں جو بے سینکیاں ٻیڑیں، وقتی جنبیج ویسوں۔ موسم دا بھالا نہ گھن، ماڑے نصیب ساݙے۔ ہیں جو بے سینکیاں ٻیڑیں، وقتی جنبیج ویسوں۔ توڑے جو ساہ بھری ہیں، ساہیں دا نی بھروسہ۔ مٹی دے ہیں گھڑولے، آخر بھنیج۔ واہ، واہ، واہ۔ توڑے جو ساہ بھرے ہیں، ساہیں دا نی بھروسہ۔ مٹی دے ہیں گھڑولے، آخر بھنیج ویسوں۔ توں ویݨ سانبھ سینے، توں ویݨ سانبھ سینے، صادق نہ تھی اٻالھا۔ ݙو شعر ہیں غزل دے، ہاں تے لکھیج ویسوں۔ ݙو شعر ہیں غزل دے، ہاں تے لکھیج ویسوں۔ جناب ساجد صاحب، تھئے کیا حشر میں کیا ݙساں، ڳل ڳئے اندر میں کیا ݙساں۔ تھئے کیا حشر میں کیا ݙساں، ڳل ڳئے اندر میں کیا ݙساں۔ کہیں منہ تے لایاں لالیاں، میݙے منہ پگھر میں کیا ݙساں۔ تھئے کیا حشر میں کیا ݙساں، ڳل ڳئے اندر میں کیا ݙساں۔ کہیں منہ تے لایاں لالیاں، میݙے منہ پگھر میں کیا ݙساں۔ اے کہیں نی سݨی چڑیاں دی دھاں، کہیں جھار مر میں کیا ݙساں۔ کہیں نی سݨی چڑیاں دی دھاں، ڳئی جھار مر میں کیا ݙساں۔ اے چٻریاں چڑھاوݨ آ ڳیاں، بازیں دے شر میں کیا ݙساں۔ چٻریاں چڑھاوݨ آ ڳیاں، بازیں دے شر میں کیا ݙساں۔ کوئل پلو۔